گهوٽڪي 91 ايف ايم جي نيوز ڪاسٽر روي ڪمار مٿان حملي خلاف ڪنڌڪوٽ پريس ڪلب ۾ صدر مسعود عالم سومرو، سينيئر نائب صدر علي حسين ملڪ، جنرل سيڪريٽري دليپ ڪمار ٺاڪر، راجا گوپي چند، پير بخش بنگوار، نذير ميراڻي، بقامند بنگوار، غالب بلوچ، غلام رسول ميراڻي، قدرت الله ميراڻي، نصير منگي، حضور بخش منگي، علي شير ملڪ، فخر نصيراڻي، واحد بجراڻي، فقير گوڪل داس، احمد مغل ۽ ٻين صحافين هٿن ۾ پلي ڪارڊ کڻي احتجاجي مظاهرو ڪيو ويو. جڏهن ته گهوٽڪي پوليس خلاف سخت نعريبازي ڪئي وئي. صحافين سنڌ حڪومت ۽ I G Sindh Syed Kaleem Imam, D I G Sukkur, S S P Ghotki کان مطالبو ڪيو آهي ته روي ڪمار تي قاتلاڻو حملو ڪندڙ جوابدار کي فوري طور نوٽيس وٺي گرفتار ڪري گرفتار ڪيو وڃي نه ته ٻي صورت ۾ پوري سنڌ اندر احتجاجي مظاهرو ڪيو ويندو. هنن چيو ته صحافين مٿان حملا حملا مذمت جوڳا عمل آهن ۽ صحافين کي سنڌ حڪومت تحفظ فراهم ڪري. نذير ميراڻي، سوچ نيوز، ڪنڌڪوٽ.